الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: يا أيها الذين آمنوا استجيبوا لله وللرسول إذا دعاكم لما يحييكم. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك سيدي يا حبيب الله، وعلى آلك وأصحابك سيدي يا رحمة للعالمين. کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں۔ انہیں جانا انہیں مانا، انہیں جانا انہیں مانا، نہ رکھا غیر سے کام۔ للہ الحمد میں دنیا سے مسلمان گیا۔ سبق پھر پڑھ صداقت کا، عدالت کا، شجاعت کا، تجھ سے کام لیا جائے گا دنیا کی امامت کا۔ سبق پھر پڑھ صداقت کا، عدالت کا، شجاعت کا، تجھ سے کام لیا جائے گا دنیا کی امامت کا۔ جب تک بکے نہ تھے تو کوئی پوچھتا نہ تھا، یا رسول اللہ، آپ نے خرید کر ہمیں انمول کر دیا۔ حمد و صلوٰۃ بعد میرے نہایت ہی واجب الاحترام بزرگو، دوستو، قابل قدر نوجوان ساتھیو، بالخصوص پیر طریقت، رہبر شریعت، فاضل جلیل، عالم نبیل، برادر اکبر حضرت علامہ مولانا پیر سید محمد شاہد فاروق سعیدی صاحب زید شرفہ، فاضل جلیل، عالم نبیل حضرت علامہ مولانا حافظ محمد عمران سعیدی صاحب زید شرفہ، میرے توں قبل ݙو فضلاء بیان فرمیندے پئے ہن، دل کریندا اے بیان کریندے رہون تے میں انہاں کولوں سبق حاصل کریندا رہواں۔ میں آندے ہی قبلہ علامہ صاحب کول پیغام بھجوا ݙتے، میں صرف حاضری ݙیوݨ آیاں، اڄ دی تقریر، میں پروگرام سݨݨ آیاں، میں تقریر کائنا کریساں۔ لیکن اے قبلہ پیر سید شاہد فاروق صاحب دی مہر لڳی ہے۔ باقی ہر کوں تاں بندہ کنڈ کر سڳدے، پر آل رسول کوں کنڈ نہیں کر سڳدا۔ صرف سبق سݨاوݨ دی خاطر کھڑا تھیاں۔ قبلہ علامہ شہزاد صاحب، کجھ آپ نے وی میرے اندر تھوڑا جیہا ایویں گرمائش پا ݙتی ہے۔ عزیزان محترم، صرف اتنا عرض کرنا چاہنا کہ سوہݨے محبوب، سوہݨے کریم آقا، لجپال آقا، آپاں کوں صرف حلوے کھواوݨ کینی آئے، آپاں کوں بہادر بݨاوݨ وی آئن، آپاں کوں غیرت مند بݨاوݨ وی آئن، آپاں کوں مجاہد تے نڈر بݨاوݨ وی آئن، آپاں کوں وݙیرا بݨݨ دا جیویں حق ہوندے او طریقہ سمجھاوݨ وی آئن، امامت دا جو حق ادا کرݨ دا ہک انداز ہوندے او طریقہ ݙسݨ وی آئن۔ جتھاں سوہݨے محبوب نے اپݨے پیاریاں کوں حلوے کھوائن، اتھاں میدان بدر اچ وی گھن ڳئن، حنین اچ وی گھن ڳئن، احد اچ وی گھن ڳئن۔ اور جتھاں کر آپ نے 300-300 کوں ݙدھ کھیر پلائے، اتھاں نالے اے وی ݙسائے کہ میں کھیر پلیندا پیاں، لیکن وقت آوے تاں ول ایں کھیر کوں حلال وی کرݨے۔ صرف اے کھیر کھاوݨا نہیں، کھیر پیوݨا نہیں۔ جیویں کجھ حضرات محبت دے انداز اچ ہک نعت پڑھدن، تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا رسول اللہ۔ تے کجھ ایہو سویں ہن، تیرا کھاواں تیرے گیت گاواں، جیڑھے ویلے وقت لڳے دین دے اتے کجھ نہ کراں یا رسول اللہ۔ تیرا کھاواں تیرے گیت گاواں، تے حلوہ وی کھاواں، تے ویلاں وی گھناں، تے چوریاں وی کھاواں تیݙے ناں دیاں۔ اگر کوئی تیݙے ختم نبوت تے ڈاکہ مارے، میں گھر ٻیٹھا رہواں یا رسول اللہ۔ اے شعر صحیح ہے نا؟ ذرا پوری توجہ نال۔ تیرا کھاواں تے تیرے گیت گاواں، ناموس رسالت دے اتے اگر کوئی کتا بھونکے، اوکوں کجھ نہ آکھاں یا رسول اللہ۔ ایویں ڳالھ سمجھ آندی پئی ہے؟ کینی آندی پئی؟ غیرت مند او ہے، مسلمان او ہے، جیڑھا کھاوے وی ہوندا تے گیت وی ہوندے گاوے، جیڑھے ویلے انہیں دی عزت دی واری آوے، ول اوکوں حلال کر کے وی ݙکھاوے، ݙساوے کہ میں یا رسول اللہ تہاݙا کلمہ وی پڑھم، فقط کلمہ نہیں پڑھیا، بلکہ ݙساوݨا چاہندا کلمہ او پڑھیم جیڑھا حضرت بلال حبشی نے پڑھیا۔ لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک۔ ہتھ چا کے، جنہاں نے کلمہ پڑھے، اوہے ہتھ چاؤ۔ لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، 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 توجہ کرو، عزیزان محترم، توجہ کرو۔ میں ݙیہدا ہونا، باقی ہتھ چا تے لبیک دے نعرے مارݨا اللہ دی قسم فرض وی کینی تے واجب وی کینی، لیکن کہیں موڑ دے اتے میں ول کہیں ویلے فرض سمجھدا ہاں۔ بھلا کیویں؟ کہ جیڑھے ویلے علاقے دے اندر، سوسائٹی دے اندر، معاشرے دے اندر ڈاکو تے بدمعاش وݙا ہووے نا، تے اوندے مقابلے واسطے ول اڳوں بندہ وی تکڑا ہووے، اوکوں کنٹرول کرݨ واسطے۔ جیڑھے ویلے معاشرے دے اندر بے حیائی تے فحاشی عریان عام تھی ونڄے، ول اس موقع دے اتے ہتھ ٻدھ تے نہیں ٻولݨا چاہیدا، ول ہتھ چا کے ٻول۔ اے بغلاں دے اندر جیڑھے اے اندر ٻیٹھن نا شیاطین، اے گھر تے ڈھہہ پوون۔ تہاݙے ہتھ چا تے نعرہ مارݨ نال شیطان کوں پتہ لڳے، اے ہݨ قبراں توں وی ٻاہر آ ڳن۔ اے نبی نال ہݨ انے واہ محبت کرݨ لڳے۔ ہݨ جیڑھے انے واہ محبت کریندے وے، ذرا ہتھ چا تے نعرہ مارو، لبیک۔ یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک۔ لبیک یا رسول اللہ۔ لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ عزیزان محترم، میں عرض کریندا پیا ہم کہ سوہݨے نبی صرف حلوہ کھواوݨ نہیں آئے، آپ خود وی بڑے بہادر ہن۔ آپ وی اشجع الناس نہیں بلکہ اشجع الانبیاء ہن۔ ہک وقت ایسا آئے کہ حضرت ابو طالب دے کول کجھ لوگ آئن، عرض کریندن، اپݨے بھتریجے کوں ذرا سنبھالو۔ اے پوری توجہ دے نال ڳالھ سݨائے۔ یار، جیڑھے دین اسلام دے چھتری تلے او پاپا ٻہہ کے نا اوندا پھل کھاندے پئے ہیں نا، اس دین اسلام نال تھوڑی جی وفا وی کر گھنوں۔ اے حق ہے وفا کرݨا۔ اے نہیں جیڑھی چھت تلے بندہ ٻیٹھا ہووے تے ہوں چھت دے دیواراں تروڑݨ شروع کر ݙیوے۔ نا نا، جس دین اسلام، جیڑھا سوہݨا دین تے سوہݨا اسلام ہے، جیندے بارے اللہ نے فرمایا، ان الدین عند اللہ الاسلام۔ او جیڑھے اسلام دا، جیڑھے دین دا آپاں پھل کھاندے پئے سے، ہیندے نال وفا لازمی تھی چکی ہے۔ تے سوہݨے نبی دے کول، حضرت ابو طالب دے کول کجھ لوگ ہن، اپݨے بھتریجے کوں سنبھال، ساݙے بتاں دے خلاف ٻولیندے، ساݙی ملت دے، ساݙے مذہب دے خلاف ٻولیندے۔ اچھا، آپ نے انہاں کوں کجھ وی نہیں آکھیا، آپ نے کہا، ٹھیک ہے، ٹھیک ہے۔ او چلے ڳئے۔ آپ نے گھر تشریف فرما ہن۔ جیڑھے ویلے سوہݨے نبی سئیں گھر آئن نا، حضرت ابو طالب نے اپݨے بھتریجے کوں کجھ وی نہیں آکھیا کہ کجھ اڄ پیغام گھن کے آئے ہن یا تہاݙے بارے کوئی کجھ اکھیندا پیا ہا، کجھ ڳالھ کائنی کیتی۔ آپ اپݨی روٹین دے مطابق سویر تھئیے، ول تبلیغ تے چلے ڳئے۔ آپ نے جگہ جگہ تے ونڄ تے تبلیغ فرمائیے، رب ذوالجلال دی توحید دا پرچار کیتے۔ لیکن لوگ ول آئن کہ سئیں، تہاکوں کل اساں پیغام ݙتا ہا، اپݨے بھتریجے کوں سنبھالو، اڄ ہوں کولوں وی زیادہ ساݙے خلاف ٻولیندے ودن، ساݙے بتاں دے خلاف ٻولیندے ودن، تے انہاں کوں روکو، جلدی سنبھالو۔ آپ نے فرمایا، چلو ٹھیک ہے، ٹھیک ہے، ونڄو۔ او چلے ڳئے۔ حتیٰ کہ ترے واری ایویں تھئے، چوتھے واری او ڈھیر سارے علاقے دے، قبیلے دے لوگ، وݙے وݙے سرداراں قریش کوں کٹھا کر کے آئن، سوہݨا، بس آخری ڳالھ ہے، ہݨ ساݙی وی انتہا تھی چکی ہے، ساݙی وی ہݨ صبر دی آخری انتہا ہے، اپݨے بھتریجے کوں سنبھالو، ورنہ، سمجھ آ ڳئی ہے ورنہ کیا ہوندی ہے؟ بس او چلے ڳئے۔ جیڑھے ویلے سوہݨے نبی سئیں گھر تشریف فرما ہن، حضرت ابو طالب نے کیا فرمایا؟ عرض کریندن، سوہݨا، ہݨ کجھ مہربانی کرو، آپ ہی جیوو تے میکوں ہی جیوݨ ݙیو۔ جیڑھے ویلے آپ نے کجھ آکھے نا، تے نالے اے وی ݙسائے نے، اتنے واری او لوگ آئن، پہلے اتنے آئن، ول اتنے آئن، ہݨ ڈھیر سارے کٹھے تھی تے آئن، ہݨ میݙی بس تھی چکی ہے۔ او دھمکیاں ݙے کے ڳن۔ سوہݨے نبی سئیں نے کیا فرمائے؟ اللہ دی قسم، او جملہ اوندے واسطے قابل اعتبار ہے جئیں حقیقی معنی چ پڑھے لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ اس کلمے دی نورانیت اور روحانیت جنہیں جسماں دے اندر، رگاں دے اندر جیڑھا خون گردش کریندے، اس خون دے اندر چمکدا دمکدا کھڑے، ارے اوندی غیرت وی چمکدی کھڑی ہے۔ اے جملہ اوندے واسطے اور قیامت تک آوݨ والے عشاقان مصطفیٰ تے ہے۔ سوہݨے نبی سئیں نے کیا فرمایا؟ فرمایا، میرے چاچا، ذرا غور نال سݨ، او سارے کٹھے تھی کے اے سورج ہتھ اتے رکھ ݙیون، اے سارے وݙیرے کٹھے تھی کے اے چندر تے تارے لہا کے میݙے کھٻے ہتھ اتے رکھ ݙیون، میں محمد مصطفیٰ رب ذوالجلال دی توحید دا پرچار کل وی کریساں تے اڄ وی کریساں۔ لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، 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 لبیک۔ اے جملہ اوندے واسطے ہے۔ اڄ وقت ہے، دین اسلام دے نال کھڑے تھی ونڄو، عشاقان مصطفیٰ دے نال کھڑے تھی ونڄو۔ خدا دی قسم چا کے کراں، پاکستان دی تاریخ دے اندر 70 سال گزر چکن، ٻہوں کجھ تھی چکے، بڑے لوگاں نال وفاواں کر چکے وے۔ اوئے ہݨ آخری وقت ہے، اگر وفا کرنی ہے تو محمد عربی نال کر کے۔ لبیک، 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 رسول اللہ، لبیک، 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 توجہ کرو۔ ٹائم مختصر ہے، ڳالھیں ڈھیر ساریاں ہن۔ آخری ڳالھ عرض کرنا چاہنا۔ شاعر قلندر لاہوری کیا فرمیندن؟ فرمیندن، سبق پھر پڑھ صداقت کا، عدالت کا، شجاعت کا، تجھ سے کام لیا جائے گا دنیا کی امامت کا۔ امامت توں مراد صرف اے نہیں کہ مسجد اندر نماز پڑھاوݨی۔ اگر امامت توں مراد سمجھدے وے، میݙا عشق جیڑھا کجھ اکھیندے، باقی علماء کرام موجود، انہاں دی موجودگی دے اندر میں اپݨی رہنمائی تے اصلاح کرواوݨا چاہنا۔ امامت ہک او وی ہوندی ہے، گھر دا وݙیرا، اوندے تلے 10 افراد ہن۔ ہک امامت او وی ہے، 1000 مقتدیاں دا امام ہے۔ ہک امامت او وی ہے کہ 1000 طلباء دا استاد ہے۔ ہک امامت او ہے کونسلر دی صورت اچ، ایم پی دے، ایم این اے دی صورت اچ، ضلع ناظم دی صورت اچ، ہک تحصیل دی صورت اچ، یا صوبے دے یا پورے پاکستان دی صورت اچ۔ اوئے او جس قسم دا وی امام ہووے، وقت دا وݙیرا تے حاکم وقت ہووے، اے اوندے واسطے سبق ہے۔ فرمایا ڳیا، وݙیرا بݨ وی او سڳدے، امامت دے قابل وی او ہے جیندے اندر ترے چیزاں ہوون۔ میں کہ مرد قلندر، اے لاہوری، توں ݙس او کیڑھا ہووے؟ فرمایا، او جیندے اندر صداقت وی ہووے، عدالت وی ہووے، شجاعت وی ہووے، ترے چیزاں اوندے اندر موجود ہن۔ اوئے او امام بݨݨ دا وی حقدار ہے، تے او وݙیرا بݨݨ دا وی حقدار ہے، او وقت دا حاکم بݨݨ دا وی حقدار ہے۔ اوئے جیندے اندر اے ترے چیزاں کینی، کہیں صورت وچ نہ او امام بݨ سڳدے، نہ وݙیرا بݨ سڳدے۔ میں کہ کیویں؟ آکھے ایویں، سب کنوں پہلے صداقت دی ضرورت ہوندی ہے، سچائی حاصل کرݨ دی ضرورت وچ ہوندی ہے۔ میں کہ کیویں؟ آکھے ݙو لڑن تے آون وݙیرے کول، او ہووے استاد، او ہووے ابا، او ہووے وݙیرا، او ہووے ݙاݙا، او حاکم وقت کوئی ہے، اوندے کول آون، سئیں اے ساݙا فیصلہ کرو۔ ہݨ اوندے واسطے سب کنوں پہلی چیز کیا ہے؟ او انہاں چوں سچائی حاصل کریسی۔ کیویں سچائی حاصل کریسی؟ انہاں چوں سچا کیڑھا ہے تے کوڑا کون ہے؟ انہاں چوں سچا کون ہے، کوڑا کون ہے؟ جیڑھے ویلے اوکوں سچائی ڳئی ہے مل، یار فلاݨا سچا ہے تے فلاݨا جھوٹا ہے۔ ہݨ اونے کرݨا ہے عدل، کہ کوڑے کوں کوڑا آکھݨا ہے تے سچے کوں سچا آکھݨا ہے۔ اے کیا ہے؟ اے عدل۔ کیا ہے؟ عدل۔ تے عدل واسطے بہادری دا ہووݨا ضروری ہے۔ جے اگر او عدل کریندے، اوکوں پتہ ہے، اے میں کوڑے کوں کوڑا آکھینا، تے ڈاکو کوں ڈاکو آکھینا، چور کوں چور آکھینا، بدکردار کوں بدکردار آکھینا، جیڑھا ظالم ہے، ݙنڈے دی چوٹ کوں ظالم آکھینا، او جیڑھا مظلوم ہے، اوندے نال کھڑا تھی تے میں آکھینا، اے مظلوم ہے۔ ایویں کریندے اوکوں پتہ ہے، رسہ ترٹ ویسی، ٻنا ترٹ ویسی، رشتہ داری مک ویسی، برادری ختم تھی ویسی، تنہا کھڑا تھی ویساں، حتیٰ کہ اوکوں محسوس تھیندے کہ میکوں مونڈھا لاوݨ والا وی، ٻولو تاں سہی، مونڈھا لاوݨ والا وی کوئی کینی۔ او کریسی عدل تے ول تھیسی ایویں۔ اے ایں ڳالھ کوں جیڑھے ویلے دماغ اچ ٻاہوݨ پووے، رڳاں اچ ٻاہوݨ پووے، اوندے اندر سب توں تریجھی چیز جیڑھی ہے، او بہادری دی ضرورت ہے۔ بہادری ہوسی، اوکوں پتہ ہے، اے سارے ترٹدن ترٹ ونڄن، برادری مکدے مک ونڄے، خاندان مکدے مک ونڄے، پر میں عدل کرݨا ہے، کیونکہ عدل کرݨا اللہ تے اللہ دے رسول دا حکم ہے، تے حضرت عمر فاروق دا حکم ہے، تے انہاں دا طریقہ کار ہے۔ او پچھدے نہیں، او بدبخت کلمے دی صورت وچ آندے، او یہودی تے مسلمان، تے آپ فیصلہ کیا کرن؟ او جیڑھا مصطفیٰ کریم دا فیصلہ نہ منے، آپ فرمیندن عمر دا فیصلہ کراوݨا چاہندے، ول عمر دا فیصلہ ہے، اوندا جیڑھا جسم توں جیڑھا سر ہے نا، سر، اے جسم کولوں جدا کر کے ݙسینن، میں او عمر ہاں جیندے بارے نبی سئیں فرمایا، اگر میرے بعد کوئی نبی ہوویا تاں عمر ہوویا۔ عمر اوندا سر جسم توں جدا کر کے ݙسیندن، میں بہادر وی ہاں تے میں صدیق وی ہاں تے میں عدل کرݨ والا وی ہاں۔ میں کہ ترے چیزاں ایندے اندر موجود ہن، او عدل وی کر سڳدے تے بہادری وی رکھ سڳدے تے قوم دا فیصلہ وی کر سڳدے۔ علامہ اقبال فرمیندن، اوہو وقت دا حاکم وی بݨ سڳدے، او امامت دا وی حقدار ہے۔ جیندے اندر اے چیز کینی، جیڑھا ݙردے کہ متاں اگر فیصلہ کراں میری قوم دور تھی ونڄے، لوگ ناراض تھی ونڄن، اگر کہیں کوں حق آکھاں چا میری بربادی تھی ویسی، رشتہ داری مک ویسی۔ اللہ دی قسم چا کے آکھناں، قرآن دی روح دے مطابق اور حضور دے فرمان دے مطابق اور شیر قلندر لاہوری دے اس شعر دے مطابق او امامت دا حقدار کینی، او دنیا دا بڑا بے ایمان تے ڈاکو ہے۔ وما علی الا البلاغ۔